السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال جل وعلا في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين
بر لبز تو جاری ذکر خدای واحد کاسی سے بے قراری ذکر خدای واحد بر لبز تھا اجری ذکر خدای واحد خوشین مسرتن ماز فکرن گمن دخن ماز خوشین مسرتن ماز فکرن گمن دخن ماز پرتویز کران چیاری ذکر خدای واحد کاسی سے بے قراری ذکر خدای واحد سفرس اندر مسلسل حضرس اندر مکمل سفرس اندر مسلسل حضرس اندر مکمل تھاون پنن حواری ذکر خدای واحد کاسی سے بے قراری ذکر خدای واحد تمام قسم کی حمد و ثنا سزاوار اللہ تعالیٰ حس یس اللہ تعالیٰ معبود برحق تو مسجود برحق درود و سلام ہند حقدار پرت مجلس اندر کائنات رہبر اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام بعد تو یہ سنس محترم سنش بندو نسایا بوزن قرآن و سنت کے حوالے اللہ تعالیٰ حس کرو دعا اللہ تعالیٰ دین بوزت عمل کرنک توفیق راوی حدیث شو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ یم چھ کرن بیان اخذ رسول اللہ بمنکب دوہا بنیو میتھو شانن پٹ پنن دست مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت فرموہم اے گوبر سکری نصیحت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیحت کیا کرہس کن فی الدنیا کانک غریب او آبر السبیل ای میانی گبر دنیا سندر کر زندگی یت پڑ بسر زنت آسک مسافر یت پڑ مسافر چھ زندگی بسر کرن یتھے پٹ کر دنیا من زندگی بسر اذا مسیت فلا تنتظر الصباح
وإذا أصبحت فلا تنتظر المساء. أي مياني قبر يل صبح آسي واتن شام سوزن کرن انتظار اور يل شام آسي واتن صبح سوزن کرن انتظار مانا گو نشوئے کس انسان صبح پانستان نشوئے کس انسان شام پانستان أي وش صبح پت آفتاب طلوع گسن شامس وش هيا آفتاب غروب گسن يشون امس پنس اختیار صدر کی أي وش شامن آفتاب غروب گسن صبحن وش هيا آفتاب طلوع گسن يشون امس پنس اختیار صدر یہ چھ یم دنیا چ حقیقت یت یست حدیث مبارک قسمس بیان کر محمد الرسول اللہ صلى الله عليه وسلم كوتاه كمزور شو يا دنيا مگر ام باوجود شو اخ انسان پنن ساری صلاحیت دنیا بناونے سندر سرخ کر تویت ب اسیم اللہ تعالی ہن گونا گو صلاحیت چاہتا کرمز اشیم تمام صلاحیت بروئی کارنت پنن دنیا یسن بناؤ اشی پنن دنیا یسن جمع کر حالانکہ یہ دنیا بے یقین تھا یہ دنیا سندر مال دولت دینار درہم یہ سوری شو بوتانے وہم و گوما یہ زن علامہ اقبال ونن رحمت اللہ علیہ تم فرماون پنن اشعارن اندر یہ مال و دولت دنیا یہ رشتہ پیون یہ مال و دولت دنیا یہ رشتہ پیون بتان وہم و گما لا الہ الا اللہ اور پت اقبال سن حالت کرن بیا اقبال ونن کیا ہے تو نے متاع غرور کا سودا ربن دیت یہ دنیا اس مختلف ناو قرآن مجید اس مس اللہ تعالیٰ ہنون یہ دنیا چھو بیت الغرور یہ چھو دون خوک گار چھو نا دون خوک گار یہ چھو پنیز دون خسمز ہے کسی انسان اس تھا قرآن مجید انون وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاءُ الْغُرُور یہ دنیا چھو متاع غرور قرآن مجید انون دنیا چھو لا تساوی جنہ شو مچھون پار تتھے کا حقیقت اچھئی یا دنیا شن تو ہنی حقیقت اور ابن ون دنیا شو بیت العنکبوت یہ شو زریل زال ایتی شو تو ایتی دنیا سمز کم سن گر شو ساری خود زیادہ کمزور زرلی سن گر شو ساری خود زیادہ کمزور یہ دنیا شو تم خود زیادہ کمزور تم خود زیادہ حقیق اقبال ونن کیا ہے تو نے متاع غرور کا سودا فریب و سود و زیان لا الہ الا اللہ ایم پچھونن اقبال آز کمی کردار اچھ ضرورت ہے کسی انسان اس یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے ملت باب صاحب سیدنا ابراہیم علیہ السلام یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے سنم قدا ہے جہاں لا الہ الا اللہ اگرچہ بت ہے جمعیت کے آستینوں میں اگرچہ بت ہے جمعیت کے آستینوں میں مجھے ہے حکم ازاں لا الہ الا اللہ ات مختصر حدیث اس منشود دنیا کی حقیقت بیان کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی آنکھ انسان کے اس دنیا سے اندر زندگی گزارن مسافر سن پوڑ وہ انچو سوال پان کتپاڑ گزار زندگی یا دنیا سے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
یمو ووٚنُکھ اَسہِ تُہۍ گُزٲرِو مُسافِر سٕنٛدۍ پٲٹھۍ زِندگی اور پانہٕ گُزٲرٕکھ شاہانہٕ زِندگی؟ نہ نہ، سیرت چہِ کِتابہٕ چھِ گواہ. آز تہِ کھوٗلِو تُہۍ سیرت چہِ کِتاب، پَرنُک شوق و ذوق کٔرِو پٲدٕ، پانہٕ کٔرِو مُطالعہ. اگر تۄہہِ رحیٖق المختوٗم آسہِ گَرِ، صفی الرحمٰن مُبارک پوٗری سٕنٛز، یا اگر تۄہہِ سیرت النبی آسہِ گَرِ، علامہ شُبلی نعمانی رحمہ اللہ، سیرت نِگار چھِ لیکھان رسول رحمت صلی اللہ علیہ وسلم نِش آو ایٖلچی سوزنہٕ عروہ بن مسعود. یہِ اوس بَڑٕ اِنٹیلیکچُوَل، أمِس اوس کلام کرنُک ملکہ اللہ تعالیٰ ہن عطا کوٚرمُت. یہِ آو در خدمتِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قریشن ہٕنٛدِ طرفہٕ ایٖلچی بٔنِتھ. أمۍ کیاہ ووٚن؟ اے محمد صلی اللہ علیہ وسلم، بہٕ چھُس قریشو تۄہہِ کُن ایٖلچی بٔنِتھ سوٗزمُت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تِم چھِ وَنان اگر تۄہہِ مال و دولت چھُو ضروٗرت، أسۍ کرو تیوٗت مال جمع یُس مال تُہنٛدٮ۪ن قدمہِ مُبارکن تل کن ترٛاوو، زانٛہہ تہِ سورِوُنہٕ مال. امیٖر بٔنِو، مالدار بٔنِو اگر مالُک تَماہ چھُو، اگر مال ضروٗرت چھُ. اگر کٲنٛسہِ خاتوٗنہِ سۭتۍ چھِ نِکاح کرنٕچ ضروٗرت، اے محمد صلی اللہ علیہ وسلم، تُہۍ کٔرِو اِشارٕ، ییٚمِس خوٗبصوٗرت خاتوٗن کُن تُہۍ اِشارٕ کٔرِو، تٔمِس سۭتۍ یی تُہُنٛد نِکاح کرنہٕ. اگر بادشٲہی ہُنٛد تَماہ چھُ، سردار بننُک، زیُٹھ بننُک تَماہ چھُ، اگرچہِ أسۍ تَمہِ مِزاجِکۍ قٲیِل چھِنہٕ، مگر تیٚلہِ تہِ کرہو أسۍ تۄہہِ پَنُن زیُٹھ تسلیٖم، أسۍ کرہو تۄہہِ پَنُن سردار تسلیٖم. کُنہِ پٲٹھۍ ترٲیتو تُہۍ یہِ دعوت، یہِ دیٖن ترٲیتو کُنہِ پٲٹھۍ تُہۍ، لا الہ الا اللہ وَنُن ترٲیتو کُنہِ پٲٹھۍ تُہۍ. رسول اکرم صلی اللہ علیہ وسلمو کٔرۍ یِہنٛز یِم ڈِمانٛڈ مُسترد سارے. فرمٲیِکھ نہ چھُ اَسہِ نِکاح کرنُک غرض، نہ چھُ سردٲری ضروٗرت، نہ چھُ مال و دولت ضروٗرت. اے لوٗکو، ایھا الناس قولوا لا الہ الا اللہ، اَسہِ نسا چھُنہٕ کِہیٖنۍ ضروٗرت، اَسہِ چھُ ضروٗرت یُتُے تُہۍ پٔرۍتو لا الہ الا اللہ، تُہۍ گٔژھتو اِسلام کِس دٲیرَس منٛز دٲخل، تُفلِحوا، تۄہہِ دی ہیٚو کامیٲبی حضرت رۄب. کامیٲبی چھِ أتھۍ اِسلامَس منٛز، نُصرت چھِ أتھۍ اِسلامَس منٛز، فتح چھِ أتھۍ اِسلامَس منٛز، خٲر چھُ أتھۍ اِسلامَس منٛز. اگر تُہۍ خٲر بدل کُنہِ جایہِ کٔرِو تلاش، رۄب کیاہ وَنہِ؟ فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، سُہ یی نہٕ تۄہہِ نِش قبوٗل کرنہٕ. یقیٖنن ٲسِو تُہۍ آخِرَتس منٛز خسار تُلن والٮ۪ن اَندر. اگر اِسلام علاوٕ بدل کُنہِ منٛز تُہۍ پَنُن خٲر تلاش، اگر تُہۍ اِسلام علاوٕ بدل کُنہِ اَندر پَنٕنۍ کامیٲبی تلاش کٔر، اگر اِسلام علاوٕ بدل کُنہِ جایہِ تُہۍ رٕژر تلاش کوٚروٕ، وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، یقیٖنن ٲسِو تُہۍ آخِرَتس منٛز خسار تُلن والٮ۪ن اَندر. رۄب بَچٲیِن اَسہِ دُنہِکہِ خسار نِش تہِ، رۄب بَچٲیِن اَسہِ آخِرت کہِ خسار نِش تہِ. گوٚو سیٖرتَس اَندر یُس یہِ واقعہ چھُ دَرٕج، اَمہِ تَل چھُ صاف یہِ معلوٗم سَپدان، نبی صلی اللہ علیہ وسلمَس اوس نہٕ یہِ تَماہ کینٛہہ بہٕ کَرٕ پَننہِ خٲطرٕ دُنیا جمع، نہ اوس تِمن یہِ شوق کہِ بہٕ گوٚژھُس سردار بَنُن، بہٕ گوٚژھُس زیُٹھ بَنُن، مےٚ گٔژھۍ لُکھ وَنان یہِ حظ چھُ سردار، یہِ حظ چھُ زیُٹھ، یہِ حظ چھُ بادشاہ. یہِ تَمہٕے چھُنہٕ بولمُت پَنٕنِس دِلہِ مُبارکَس منٛز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تِمو فرمو تُہۍ گُزٲرِو دُنیاہَس منٛز زِندگی مُسافِر سٕنٛدۍ پٲٹھۍ، یِتھ پٲٹھۍ مُسافِر چھُ زِندگی گُزاران تِتھٕے پٲٹھۍ گُزٲرِو، پانہٕ کِتھ پٲٹھۍ گُزارُن. صحیح مُسلِمُک چھُ حدیٖث 255 نمبر، راوی حدیٖث چھُ امیٖر المومنیٖن فی الحدیٖث سیدنا ابو ہُریرہ پٔرِو سٲری رضی اللہ تعالیٰ، تِم کَرَن بیان دعا کوٚر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہِ دعا بوٗزِو اور اَمہِ پَتہٕ تھٲیزیو یہِ یاد، کیٛاہ فرمووُکھ؟ اللهم اجعل رزق آل محمد قوتا او کفافا، دۄنوے لفظ چھِ
دعا کر کن نبی برحقن صلی اللہ علیہ وسلم یلی اجتماع سندر سنا یوان اٹینٹیو ایزو بہو متوجہ گز بن خطیب اس کن یشن ضروری خطیب لاکٹ آسیم بوڑا اس ممکن چھو خطیب ون تیوت کا کلام یس نجاتک ذریعہ بے تو تھیو یقین یہ تنیر نبروہی کرے اللہ تعالیٰ سانن گنہن مغفرت انشاءاللہ ای دعا کر محمد الرسول اللہ کیا اللہم اجعل رزق آل محمد قوتا یہ اشنا دعا کر اشرب بس منگن صرف دنیا ربا میں سوز مال ربا میں سوز مکان ربا میں سوز گڑ اگر تم مال سوزک پت کر بہ یت پٹ تو یت پٹ نبی رحمت چپانس دعا پانس متعلق پنس آلس متعلق دعا کر ای میان رب نبی علیہ الصلوۃ والسلام است تسندس آلس کر گزارس برابر رزق عطا یعنی تو تو سوز میں رزق یت پٹ مت مینس آلس برابری آس یہ اخ دعا کر نمبر اخ نمبر ز یل تو حضرت انس رضی اللہ عنہ سن روایت پڑھو یس روایت زن سنن ترمذی اس من 2352 نمبر روایت حضرت انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالی انس رضی اللہ عنہ سن عام صحابی کی یشو خادم رسول صلی اللہ علیہ حدیث کن کتابن مز وچھو تو یتن امس روایت چھنا یون تتن کیا شیون ون ان انس رضی اللہ خادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی انس شکر روایت یزن نبی صلی اللہ علیہ وسلم سن خادم دہن ورین کرن کم و بیش خدمت رسول اکرم صلی اللہ علیہ خادم کوتا نزدیک چھ پنس مالک اساسن پنس آقا اساسن ورہ زیادہ چھ قریب امس یہ بڑ قریبی سان پنس مالک زان پنس آقا زان پنس زٹھس زان انس رضی اللہ عنہ پنس زٹھس متعلق ون دپن رسول رحمت صلی اللہ علیہ وسلم کرم دہن ورین خدمت مگر زاں چھم بڑ نبی علیہ الصلاۃ والسلام کھہ کرم زاں زاں چھم ونمت انس ژے اس یت پٹ کرن ژے کیاز کر انس شو گوہی یہ خادم رسول اکرم صلی اللہ علیہ وسلم دپن دعا کر ایک دو محمد الرسول اللہ ابو ہریرہ دپن اشتی کرک دعا ربا اس کر تیوت رزق عطا یت پٹ اشت سنس آلس برابری گس گزار گس مگر انس فرماون دعا کر اللہم احینی مسکینا وعمتنی مسکینا وحشرنی فی زمرت المساکین سبحان اللہ اس منگن صرف ربس پونس پہ خوابس مچھان بن دولت مند پہ خوابس مزن پوسن پن حساب ثتجی لچھ خرچاون مکانس پہ گاڑ تھوان اکہ قسم پھلان سہولیت تھوان بی قسم خوابس مزن چیزن حساب کر کی سون ذہن منتشر ونکس اس صرف دنیا یھن جمع کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم دعا کرن اے بار الہ میں تھو زندہ مگر مسکین یہ کس کرن دعا محمد الرسول اللہ اے رب میں تھو زندہ مگر تھو مسکین اے رب یل میں موت دیکھ میں دی حالت مسکینی منز موت یل ام پت قیامت باپا سب دی رب میں تل تت مسکینن سوتھ یہ دعا اس منس کورمت بیت المسکینن سے اگر یہ دعا مقتدین دپو ہے یہ دعا منگو ربا میں بنا مسکین دپ مولوی صاحب ٹھیک چھ دماغ سیزر پان گھس شوہی آسن مے متعلق شکر ربس مسکینی مانگ رسول رحمت چھ دعا کر اے ربا میں تھو مسکین مود مسکینی ہند سالت یل قیامت گز بپا تم سات تہ تل مسکینن سوتھ عائشہ رضی اللہ عنہ لج عرض کرنے لما یا رسول اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو کیا شو یہ دعا کر اچھا کا وجہ لما کیوں اچھا اس کا وجہ تو شو یہ دعا کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموس انہم یدخلون الجنة قبل اغنیائہم بأربعین خریفا فرمس اے عائشہ رضی اللہ تعالی
یہ مسکین آسن یم گسن امیرو برو سجی امیرو برو گسن یم سجی وری برو جنت اسمز داخل یم امیر آسن تیمو برو گسن مسکین سجی وری قبل جنت اسمز داخل امیرو برو گسن مسکین جنت اسمز داخل سجی وری برو گسن جنت اسمز داخل اسمن کن فی الدنیا کعنک غریب او عابرس سبیل مسافر سن کن گزاری دنیا اسمز زندگی یہ مختصر واللہ یہ زندگی یہ زن خالد وانن یہ تیور کری تو تور کت سامان انسانو یہ تیور کری تو تور کت سامان انسانو اس دنیا سامان کر مگر یہ دنیا زندگی مختصر ترہ وری ژتجی وری پنسا وری شیٹھ وری یہ اس نبی وقت گزار یس ابدی زندگی تم خاطر سامان کر اس دنیا مز مکان بناون فکر مگر کھن فکر مند جنتس مز کرہ بہ پن گھر تیار اس دنیا مز ساز و سامان مہیا تھونک فکر اندر آس ہے اس گھس پھلن سہولیت آس ہے فریج گھس آسن واشنگ مشین گھس آسن گیزر گھس آسن ٹی وی گھس آسن میٹنگ گھس آس کھن یت فکر من آخرت مز گھس میں پھلن پھلن نعمت آس اس دنیا بناون فکر مز آخرت بناون فکر اندر شر یہ تیور کری تو اور کت سامان انسانو کت دنیا ہسپت چکس گموت دیوان انسانو یم دنیا حقیقت چھے معلوم کیا کت باب آدم سوت کتیا ابن آدم ہت چان خود کلندر آئی دنیا سمس چان خود ذہین لکھ آئی دنیا سمس چان خود جسیم لکھ آئی دنیا سمس چان خود امیر لکھ آئی دنیا سمس باقی رو جا رود حس باقی قارون سو امیرہ تہ وتھا کان دنیا سمس اونٹن ہز اخ لائن اس آس یم تم سدن خزانن ہز کنز آس پانس پٹ تلن اونٹن ہز اخ زی لائن اس آسن یم تم سدن خزانن ہز کنز اس پکناون پھراون رودا یل موت لبن نہ پانس برو کین کرک چ جس نیر رب موسی و هارون بوشس موسی تہ هارون علیہ السلام سندس ربس پٹ و ایمان اللہ تعالیٰ ہن کورس سہ ایمان تم سات پت قابل قبول یل تمام چیز ظاہر گسن پت چھن توبہ قبول پت چھن توبہ قبول کی کرک ژس نی پھراون اخ ژس کرک نی قارونن دو پھے ون چھس بہ تان نی من یل زمین اس مز دسو فخسفنا به و بداره الارض یہ ربن زمین از دت حکم یہ ننگلاون پد پیون وں کر بہ سوری رب سندی وات مز گھر چلیو کتی باب آدم سوت کتا ابن آدم ہت تھو یاد بت تھو یاد سری تھو یاد یت مجلس من چون پیال موتن کیا چھ مشران انسانو چون پیال موتن کیاز شک مشران انسانو یت بستی من گزرو حال حال سون اخ بوئے غالباً کالر تہ صحیح چھز کال چن اس ٹھیک تہ دہس آسن پنن یارن دوستن ست گپ شپ تہ کورمت دہس اس ووتھمت بیوٹھمت پنن گرکن ست اچانک آس موت یہ ہیکہ نا اس اگر نہ تمس سنس بس آمت ممکن اس مز آسی موت چون پیال موتن کیا شخ مشران انسانو مکر اکڑ بازی مکر تکبر تو گمنڈ مدب بش شاید ابدی زندگی بسر کرنی یور آمت مکان گس کنکریٹ آس دپن ہے امبوجا سیمٹ تر ہے اگر ام کھوچ مضبوط سوئی سیمٹ ترو گھر گھس مضبوط
گرس چھ کھانا گیارنٹی یہ ہے کھڑا روزت ترہن ورین ژتجی ورین مگر ٹھے ژتجی سیکنڈن ہن پانس متعلق گیارنٹی ضمانت بچپن جوانی بجر تر لمحا گزرن ماش لگن تر انسانو گزرنس ماش لگن تر انسانو کت دنیا پت چکس گمت دیوان انسانو یت یور کر توڑ کت سامان انسانو کن فی الدنیا کانک غریب او عابر السبیل زندگی گزار دنیا مز تھ پاٹ زن تک مسافر یہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور پان تہ گزرک اتھے پاٹ زندگی ربس کرو دعا مے تھو مسکی ربا تیتھے سوز یت مز برابری گسہ زیادہ چھن ضرورت یت مز انسانس ربی مشرب یت مز دینی رائے یہ اللہ تعالیٰ ہن کہ سوزمت تیوت زیادہ اس ہوں شمارس مزے انت مگر دین تم رومت تم رب یاد تم پی مسجد کپ تم پی اس کر اللہ تعالیٰ سندس دربارس مز پن یہ جبین جکوم تم بے خبر اس اگر رب کم سوز دین گھے سلامت دین گھے سلامت روز ایمان گھے سلامت روز یل دین تو ایمان روز سلامت زنزو یوت ہو عظیم تو قیمتی سرمایہ تش پانس کس چیز یمو چشمو وشمت بادشاہ فقیر بن فقیر وشمت بادشاہ گسو پڑھو قرآن سورہ یوسف گوا مصر کس بازرس مزا فروخت کرن سیدنا یوسف علیہ السلام عزیز مصرن ہوت مل قرآن دپن کچن تام پوسن آو یوسف علیہ السلام مل پت نیون گر عزیز مصرس اس اولاد ام وون گر واجن دپنس مشیمس بچس مز خیر باسن یا تہ بناون پن نیچو یا تہ ہموس خدمت اے زوجا یہ دی اس فائدہ یہ رٹھون گر مل ہوت مصر کس بازرس مز عزیز مگر یموی چشمو وچ امی مصر بادشاہ بنو حضرت رب یموی چشمو وشمت بادشاہ پتھر اون لائن زمینس پر دیون تمن اللہ تعالیٰ دارت یا دنیا چھن کہن حقیقت اش صرف دنیا پت لگ دنیا بناونس مز آوری گئی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نش روایت تمو فرمو امام بخاری انن الادب المفرد ساندر امام بخاری کرن بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو یل نکاح کر نو گرواج نے آسم سات مدینہ ساندر نون گرواج نے دیتے حجر بنائیت رسول رحمت دیتے من حجر بنائیت یہ من حجرن کیا تھو دبن یم تم ایر ایس نا ایر جانورن ہوند آسم یم تم یمن اس بست شوانن یا دال شوانن یا پردو کن تھاو خزر دل آئی پیٹھ کن تمن حجرن چھت بدل تھاو آج چھنس نفسی پور گا کال آخ میٹن صبحن بیاخ میٹن کال روگن صبحن پین کال کیت رنگ انسان چھن نفس پن مطمئن گا کال چھو اخ ڈیزائن صبحن چھو بیاخ ڈیزائن رسول رحمتو بنائی نو حجر نو حجر بنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خضر دلن ہند اس من چھت بستر اس بڑ سادہ روایت من یت بسترس پہ نبی علیہ السلام اس عبادت کر تت صادر اس آسن مل مل اس تت آسن سس پرین گمت سہ چادر یت صادر مبارک ولت امی صادر مبارک علاوہ اس بیا صادر مبارک تہ میسر کہین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ گو اکہ دہ اکس خاتون پن جائے احساس دن بہ دہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحفہ کی روایت من یا درخت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم ای خاتو یلی آئی ایم کر نبی علیہ السلام بردہ آخ پیش چادر آخ چادر آخ دیتا ایم وش رسول اللہ صلی اللہ علیہ وسلم چادر آخ مسلسل یہ چادر ایم اس گو شوخ ایم دیت نبی صلی اللہ علیہ وسلم ستوف بردہ دیتن چادر دیتا نو چادر دبن یلی رسول رحمتو یہ چادر پنن دوش مبارکن پر تھو چونکہ اللہ تعالیٰ ہنس روئے مبارک اس نورانی کیفیت آتا ربن اس نورانی کیفیت ور روئے دیتمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم انس رضی اللہ عنہ فرماون یہ روئے اس تیود چمکن میں اس بیز اوقاتن باسن کہ ات روئے اس من چو آفتاب کرن گردش یو تو اس پرزلون روئے محمد رسول اللہ ربہ قیامت کے دو دیزیس نبی صلی اللہ علیہ وسلم سن دیدار اثر نے دیز رسول رحمت سن دیدار صلی اللہ علیہ وسلم آمین یا رب العالمین آفتاب و زنس روئے اس مزگردش کر انس رضی اللہ عنہ فرماو یم سات راوی فرماو یم سات امش خاتون برد دیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وول یہ برد شریف پن جسم مبارک اس یلی بولوک عبد الرحمن ابن عوف سا مجلس مز رضی اللہ تعالی عبد الرحمن ابن عوف جلیل قدر صحابی یہ سا مجلس مز یہ لوگ عرض کرنے دو پن تو یہ حکوہ میں یہ برد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیت یہ صادر حضگین میں بڑا خوش یہ مت مجلس مز صحابہ اس موجود یہ مدبن یہ لیت صادر مبارک پن جسم مبارک اس وجہ رسول رحمت اللہ تعالیٰ نے چونکہ حسن دیت نورانی کیفیت دیت مز رویس یہ گئی دو بالا یہ نورانی کیفیت یہ حسن کو دو بالا صحابہ گئی بڑا خوش رسول رحمت یہ لیت برد اس مز عبد الرحمن ابن عوب صاحب یہ لوگ عرض کرنے یہ برد ہے کوئی میں دیت نبی رحمت اس اخ عادت مبارک میں اس نے انکار کر آزیل مسجدون انتظامیہ شیور درزگوک انتظامیہ شیور دپن ہے پریشنی ممکن چھو یہ کیا اس کیہن یہ ذہن بنی اومد ہے کال اجتماع صبحن اجتماع کال گو آخ صبحن گو بیاک ضرورت کشی یہ زواز بوزن ضرورت چھائیں یہ چھو سانے روحن ہن گزہ یہ پر تو جسم چھو پیون دون وقتن گزہ دیو یا ترین وقتن چھو پیون جسم گزہ یہ تھے پر تو روحس پی گزہ چھ ضرورت اگر جسم تو گزہ دیو نا جسم گیس کمزور یہ گیس لاغر انسان مری اگر روحس تو گزہ دیو نا کین یہ گیس لاغر یہ گیس کمزور یہ روح چھو یہ شمارن یہ روح رب گیس سنیس روح زندہ روح گیس سن زندہ آسو روح گیس سن تازہ آسو رسول رحمت سن عادت مبارک اس تمہیں لوکن انکار کرن کانت زنی ہے تمہیں انکار کرن ایک دعا میں ہمان ام قرارز میں کھویو کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھرواجنن کرو خالو اچھا کیا سر گھرواجنن لج عرض کرنی یہ چونکہ صحابن کرو بیان کسچو یسمین اس مہمان ساز گرنی ام اس کری مہمان پتنیو ایک صحابیم سو گھر سو یلی پانون گھرووت لگاو بلائی من صحابن کیا شیم صحابہ اس میں کچھ ایسی سیرت کچھ ایسی کردار ایک صحابیم نیو یہ گھر یہ ساو کچن ون ہوس یا باورچی کھانا ون ہوس یا مطبخ ون ہوس یہ ساو گری پنس مطبخ خسمز ات ونون گرواج دوتے زوجہ دوہی شتم عزت تھومت آز تھاو تم عزت سبحان اللہ دمنے زوجہ دوہی شت مینس عزت اس روش کرمس آز تے کرت مینس عزت اس روش دمنے سردارا کیا دینی ای میانی گروالی کیا مسئلہ دمنے ساز چھن مہمان دتمت سویت محمد الرسول اللہ یہ مین زوجہ گاری چھوئی تکر پیش یہ لج عرض کرنے دبنے سے ای میانے سردار یہ کیا چھو دبنے سے آزگئی زدوہ بچن پاک کیا زشم مومولی گزہ کرمو تایا میں دب آز کیا وقت بپانین بچی گزہ تیمن گئی زدوہ پاک گئی یہ اسم مومولی گزہ میسر اومت آز میں دب یہ دیم پنن بچن دبنے سے زوجہ کونی پونٹ ساو خاص بچ پاک گئی آز شم مہمان دیتنو اپنے سویت محمد الرسول اللہ کونی پوچھ ساوک ہم بچ فاقے کیا بہنا کراس ہم بچ ساوک فاقے دبن ام کور بہنا کیا تھا ہم سا ہم بچ یہ گزہ تلن من چھو مہمان استا مگر گزہ چھو مقدار اسمز تیوت کم اگر یہ صحابی تی مہمان اس نشت ساو یہ گو ام اسی کھنچن اسمز شریک مہمان اس کھسن یڑ یہ گا اس نے سیر کیا یہ صحابی لوگ گھر واجنے من دبنے زوجہ
اخ منت تھو تھو وین تھو بیا اخ منت یل مہمانس نش گزا تاریخ تتن یس چونگ آسی کیا بہان کرزی سو چونگ کرزن چھت بہ کرے اسس مصنوعی آواز امس مہمانس گوس باسن بت گوس کھنس من شریک ای مین زوجا اگر بہ امس کھنس من شریک پیوس یہ گس نی مہمان سیر آز یل اس مہمان ایون اس کیا گسن کیفیت دپن ہے آو کہیں کارا شلاس کال تو شو پڑاو یہ تراون اکی جائے صبح بے جائے کال تو یہ تی پڑاو صبح یہ تی پڑاو ہے پریشن یہ تجھے مہمان ہے چناز مانا مگر فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لا یصمت ومن کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم جارہ ومن کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ یستہم ربست اخرت کے دوہس پر تھون ایمان سوین نیا رد کلام نہ تروزن خاموش اشنا کت کرن زیادہ او یہ خطا زیادہ گس کلام گسو تم سات کرن یم سات اس باسی اس کرو خروک کلام یا تہ کرو خروک کلام نہ کرو خاموشی خاموشی مزشو نجات یس تہم ربست آخرت کس دوہس پہ ایمان تھون سو کرن عزت پنس ہمسائس یس آخرت کس دوہس تو ربس پہ ایمان تھون سو کرن عزت پنس مہمانس سو کرن مہمانس اشو مہمان دون چھن کھارا پٹ گئے وہیں حدود بندی بارڈورس آئی بنا ہمسائس گھس نہ ہمسائے سن نظر پین بوئس گھس نہ بوئس سن نظر جدیدیت چھی ہے بند کریو سوری ہمسائے گھس نہ وچھنے اس کیوں امس حسد سون حالانکہ ہمسائے سن دور دور تم تم چیز خیال تہ آسن ہو پانے کرن تویل ہے یہ سحر کرن میں یہ جود کرن امس حسد میون اگر بہ سائیکلن امس کت چھ خوش گھسن میون سائیکل یہ پانے یہ تویل کرن باطل تویل شیطان چھ مختلف دروازو انسانس حملہ کرن یہ چھ اک درواز یہ انسانس بدزون کرن اکس بیس متعلق یہ گو ہمسائس متعلق بدزون بیس متعلق بدزون پفس متعلق بدزون مامس متعلق بدزون بین متعلق بدزون او یہ قرآن ون ان بعد الظن اسم بدگمانی گناہ اس پہ بدگمانی تھوئی اس پہ ہمیشہ رد زون پنس ہمسائس متعلق تھون بیس متعلق بین متعلق پفس متعلق مامس متعلق پترس متعلق اس پہ رد زون من متعلق بہرحال یہ لوگ گھر واجن ون دس کی بہان کر چون کرت بہ کر مصنوعی آواز تاکہ مہمانس باسہ یہ گو کھینس مز مے سک نت مان مہمان کنوی زون کھیون کی دپ ست گھ شریک یہ گھس نا سیر کہین دپان گھر واجن تور غذا مقدارس من غذا کم یہ تور گھر واجن ستھام بہانہ کور ام گھر واجن ام ثرو چون مہمان غذا کھیان امی سورے غذا کھیو یہ مصنوعی آواز کڑان دپان ووت صبح یم دشوے گئی نماز با جماعت ادا کرنے با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل نماز نش نبی علیہ السلام فارغ سپت تم پھر صحابن کو یہ سعادت مبارک ام پتروخ تبسم لب مبارک ہلائی فرمائے پھلائیں صحابہ ممکن یہ صحابی آسیا پنہ جائے امس آسیا دل گھابرومت خبر مے ما گئی مہمان نوازی کرنس مز کی بیاد بھی یہ گھابرو پن جا ہے کت سا فلائن صحابی ام کو رد بہ سو سازل فرمائے ذائک اللہ ربن اوساز ربن ترو ربن ترو اسم چانی مہمان نوازی بیٹھ خوش گو یا اللہ تعالی خوش گو یا اللہ تعالی بے گو خوش چانی گھر واج نی یس مہمان نوازی تو میانس مہمانس رسول اکرم اس عادت مبارک یل گرس مز کہین آسین صحابن اس ونن کہ مینس مہمانس ہے کیا کا مہمان نوازی تم اس نے انکار کرن کوتا رت عادت مبارک عبد الرحمن ابن عوف صا ام کور عرض یس برد تو ول چھو یا رسول اللہ یہ صادر مبارک یہ دیوا میں تو پھس مس یہ دیوا اس میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم طول یہ صادر مبارک کہین ون ہس ام پت تجک تو دتک تو فتن عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ مجلس گئی برخاست یہ مجلس میں صحابہ اس یم لگ عبد الرحمن ابن عوفس ملامت کرنے یم لگ امس ملامت تو اس اے عبد الرحمن ابن عوف سے کہہ رہو نبی رحمت سید صادر مبارک سجن جس میں مبارک اس پہ سے کہہ ز منجت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے صادر مبارک یہ کیا مجھت نبی علیہ السلام سے صادر
عبدالرحمن ابن عوف رضی اللہ عنہ سیل صحابہ ملامت کر یہ لوگ عرض کرنے دوبارے کہ میں ناسا ہوں اس نگا عرض بدل کیا تھا ہم یہ توہی سمجھو میں ہاسا مجھ رسول رحمت اس چیز صادر مبارک ہے موجود اگر میں پگہ موت واقع سپد میں گئے اس کفن ان دن ات صادر مبارک اس پاس اوہی ہاسا مجھ میں یہ صادر محمد الرسول اللہ اچندرہ بیاخ اخمس اشیف تبرکات بالآثار الانبیاء چھس کوئی تبرکات بالآثار الاولی ہی چھس کوئی یعنی تم تبرکات یمن نسبت چھ پاغمبرن ست رسول رحمتن ست یا باقی پاغمبرن ست تبک چھس کوئی سو چھ تبرک امت خطر مگر یم تبرکات منصوب چھ بزرگان دینن ست تمن تبرکاتن ہن چھنس کوئی رسول رحمت صلی اللہ علیہ وسلم اسم یاس جامع مبارک قمیض مبارک یس حضرت عائشہ اس نش مدینہ اس مزہ لوگ گسن بیمار یس ون آبس مز وزناون ام پتوس بیمارن آب یون دن تمن اللہ تعالی شفا سوز تبرکات بالآثار الانبیاء ام چس کوئی تبرکات بالآثار الاولیاء ام چنس کوئی پیغمبر اس اگر یمن چیزن نسبت چیم چھ پیغمبر اس کو منسوب یمو تلحق برکت اس حاصل بزرگن کن چھ منسوب اشن ام چیز کوئل کین کہ اس کے حق یمو تل برکت حاصل برال عرض چھ میں کرو عبد الرحمن ابن عوف حز دز کی صادری مبارک گو جسم مبارک کس ولن خطر اس دویم صادری مبارک تھی کن فی الدنیا کانک غریب او عابر دنیا اس مز گزاری زندگی جت پر زنتیو اسو اک دو ایک مسافر تو ایک چھ شیطان مریان ہن سامان جمع کر تو نی شیطان سیکنڈن ہن پتہ ش تو ایک چھ ست جنوریان ہن پلان کر تو ایک چھ بچن ہن مستقبل پلان کر بچ شو کال زون مول چھ صبح ناسن انشورنس آفسس پٹ ہے چھ کو دیوڑ دبن مش بچس انشورنس پالسی بچ شو کال پیون تھن ماج صبح چھ مول آسن جے کے بینکس پٹ فکسڈ ڈپازٹ کرن ام سن خاطر رقم ہے یہ کیا مسئلہ دپن بچہ زاؤ کال لہذا کرت چھ میں ام سن مستقبل مستقبل چھ میں سمارن مش ام سن مستقبل سوچن ربس پٹ توکل تا بچہ زاؤ يل يزاو ما من دابه في الارض الا على الله رزقها امسند زان سوتي كور امسند رزق تي الله تعالى نازل امسند زان سوت سوز امسند رزق تي الله تعالى چكا چيني پشراون ال اي سي دفترس بجاج انشورنس جي كي بانك کے انشورنس تو شو کال کرن فکسڈ صبحن کرن کیا تھا ہم صبحن کیا تھا چتو توکل ربک انا تسمی یہ دنیا چ مختصر یہ چھن سیکنڈ اس گارنٹی سیکنڈ اس ضمانت کہن چھن زانن پگا کیا بہ کہن چھن زانن با اس سبن چھا زانن اس اللہ تعالی دین بوزن پت عمل کرن توفیق چونکہ مختصرن یمن لمحاتن اندر مجلس مختصر روزن بہتر طارق صبن تے کر توئی ابتدا سندر قران و سنت کیو نسا یا اس تے دی متوئی روشناس ایمو کر تو دل منور قران و سنت کو نسا یا اس ایمو اس ونن کلمہ الہ الہ امیچ عظمت فضیلت وغیرہ بیکر مختلف کی سیرت گوشی متہ برہ کی گوش گزار اللہ تعالی دین بوزن پت عمل کرن توفیق اور مختصرا میں اگر چ نقاط 15 تھی میں 15 نقاط بھی کن ونہا مگر ابتدا مز آ میں یہ چیز ذہنس مز کہ وی کرو ات پہ مختصرا کی چیز تہس خدمت اندر عرض بیس کن سات موقع امی حوالہ میں 15 چیز تو انشاء اللہ بیان کریں کن سات اللہ تعالی دین بوزن پت عمل کرن توفیق رب تھو تھی سارے پن نصب و امانس اندر رب تھی انسان ذمہ دار پن صبح حفاظت اندر پن صبز و امانس اندر یم یار دوست بزرگ بچہ اللہ تعالیٰ کر سارے پن رشت رفاقت اللہ تعالیٰ تھین یہ بستی پن حفاظت اندر بکر اک گزارش اتن طارق صاحب چونکہ قداوار شخصیت یمن وشت مطلب جمعیت اہل حدیث سے وابستہ گئے یمن وشت بڑھ گمت یمن وشت یا اساق صاحب یتن یمن وشت خطبہ ہشم حق یم دن خطبہ اس یاد کر تم خطبہ پتہ ہشمت خطبہ دن اللہ تعالیٰ کرن یمن حفاظت پن اک گزارش کر بہ گس بڑ خوش تبلیغ متحرک یل تو تبلیغ متحرک آسو نا دون چیزن مز دیو تو رب کامیابی نمبر اک دعوت پکہ تہس نمبر ز تعمیر پکہ تہ چونکہ تعمیر چھنا یہ چلن انشاء اللہ
ربس کرو اس دعا اکھ دنو تو ربی مسجد بناون توفیق بی گوس مستقبل اس رب سند فضل سے عظیم و شان دعوا سینٹر اس کریں میں پور امید انشاءاللہ اگر تو یت پی اس مزید رفتار اس مزید محنت کران اکھ دعوا سینٹر تے گس انشاءاللہ اس کرے ایم ساتھ مسجد اس عالی شان بنی پت پے تم اس اکھ منزل دعوا سینٹر خاطر تھاون انشاءاللہ رب دینو یتھے پن محنت کرن توفیق دعوت پکنو تبلیغ پکنو ز فائدہ اکھ پھلو دعوت یت انشاءاللہ گس اتھ مز کمی نمبر ز تعمیر تے پکو انشاءاللہ تعمیر چھن معاملہ تعمیر خاطر شپتر بوست پانی کر اللہ تعالیٰ دین بوزن پہ عمل کر توفیق عظیم سی حاجت تمس کر رب روا حاضرین غائبین اندر یم سی حاجت تمس کر رب روا رب کرن اس علم نافعات اللہ تعالیٰ کر انسان دل منور قرآن و سنت سوت کتاب و سنت کی تعلیمات سوت اللہ تعالیٰ دین اس دین اسلام اس پر عمل کر توفیق قرآن و سنت اس پر دین عمل کر توفیق سنس ایمان اس کر حفاظت اللہ تعالیٰ امی علاوہ شیت مین محترم حال حالی گزرے مت مے ون ات خطبہ کس یز ابتدا سندری کر میں شاید تہن تذکر کہ تم سکالر لیول ہند یہ شخص اللہ تعالیٰ کرن تم مغفرت چونکہ اس مارن تو موت خطر تیار روزن اکس انسانس پریت سات اس تہ کن سات موت پنس آگوشس مز نت اللہ تعالیٰ منگو کہ تم سنس بس کر رب لڑے لڑے جنت عطا قبر کرنس رب پرنور لحد کرنس رب پرنور جنت اندر دینس رب جار یم تہند والدین تم دین رب صبر جمیل تر صبرس پہ دینک اجر عظیم تر صبرس پہ دینک اجر عظیم اللہ تعالیٰ تھین باقی تمام مسلمان پنس حفاظت اندر یت بستی اندر یہ مسلمان تمن تھین رب پنس حفاظت اندر سان ذمہ دارن کر رب پن رش رفاقت اللہ تعالیٰ تھین یت کن ذمہ دارن پنس حفاظت اندر مسجد انتظامیہ سے یم باقی منتظمین رب کر سارے پن رش رفاقت اللہ تعالیٰ تھین اس پنس حفاظت اندر چونکہ یت بستی اندر اس رشتہ دار تہ اللہ تعالیٰ کرن تمن تہ حفاظت مے معلوم تم یور آمت نشہ آمت مگر اس کرو دعا چونکہ قرابت داری ہند معاملہ اللہ تعالیٰ کرن تمن تہ پن حفاظت تہندین اولادن کر رب پن حفاظت حفاظت یم باقی تو مین محترم گرامی قدر دشن کھوڑ چھ مین محترم چھ راقب صاحب وغیرہ یا یم چھ مین ساتھی یتن سارنی تھینو اللہ تعالیٰ سلامت بشیر صاحب وغیرہ اللہ تعالیٰ کرنو سارنی پنن حفاظت رب العالمین ایسن تہند حامی تناصر اللہ تعالیٰ ایسن سون حامی تناصر یم تہ میڈیا ست وابستہ چھ اللہ تعالیٰ کرن تمن تہ پنن حفاظت یم یور چھ آمت تمن تہ کرن حفاظت چونکہ ابو جی چھ اس پریت پروگرامس آسان اس انتہائی مشکور و ممنون سدائے حق پورا ٹیم یم چھ بڑ محنت کرن راتس دہس محنت کرن تہ مختلف وادی ہند اطراف اندر گھت کتاب و سنت چی دعوت عام کرنچ سائی تو کوشش کرن رب کرن یمن تی سائی کوشش پنس دربارس مز قبول یہ بنن اللہ تعالیٰ زادر آخرت یہ بنن رب توش آخرت تو اللہ تعالیٰ پوشن ابو جی اس سائے تادیر حیات یمن تھین رب پنس حفظ و امانس اندر یم باقی لکٹ بڑ اللہ تعالیٰ دین تمن تی خدمت مزید کرن توفیق رب کرن پن حفاظت تہ تس السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ.